دونك غندوزو للكاستيون الرابعه. في الكاستيون الرابعه غنهضروا على لا كونكافيتي دو لا فونكسيون اف. دونك قالوا لنا في 4a montrer que f seconde de x elle est égale 2 moins ln de x sur x au carré pour tout x dans l'intervalle 0 plus l'infini. Donc soit x appartient à l'intervalle 0 plus l'infini. On a donc f' de x, déjà on a calculé. كنفضل انني نخدم ماشي بالتعبير الاخراني اللي قبل منه كان عندنا فيه جو كخوا 1 plus donc 1 moins 1 sur x plus ln de x sur x. فوالا هاد ليكسبرسيون راه غادي تلقاوه هما قبل الاخير اللي كنت صايبته سابقا. دونك يمكن لي دابا ندوز لاف سكوند. دونك اف سكوند اللي بغا يخدم بالاكسبرسيون ديال اف بريم اللي عطاونا هما في الورقه ديال الامتحان ما كاين حتى شي اشكال بحال. دونك اف سكوند دو اكس دونك لا ديريفي دو 1 سي 0. ها علاش انا اختاريت انني نخدم بهاد الاكسبرسيون لان ديجا شي حاجه كتحيد ليا ديريكتومون automatiquement وهادو ديجا كنعرف لا ديريفي ديال موان 1 sur x سي لا ديريفي ديال 1 sur x سي موان 1 sur x au carré مع لو موان تولي بلس دونك 1 sur x au carré plus la dérivée ديال ln de x sur x. la dérivée ديال ln de x sur x هنا غادي نطبقوا القاعده ديال u على v. la dérivée ديالها donc c'est quoi, c'est u prime fois v moins u fois v prime sur v au carré. donc غنطبقوها تما u شكون هي ln de x donc c'est ln de x prime اللي هي 1 sur x fois v اللي هي x fois x moins u اللي هي ln de x هي اللي موجوده في البسط fois v prime donc fois x prime fois 1 sur x au carré. je peux simplifier هنايا ونحط بطبيعه الحال المقام الموحد ديجا راه عندنا هي x au carré. نحتفظوا بالمقام المشترك اللي هو x كاري. دونك x au carré كمقام موحد يبقى لي هنايا واحد، هنا نفس الشيء غيبقى لي واحد. دونك بلس 1 moins ln de x fois 1 donc c'est moins ln de x اللي هي 2 moins ln de x sur x au carré. je peux maintenant déduire la concavité de C de f. donc la question B on voit les points d'inflexion. بطبيعة الحال غنهضروا على لا كونكافيتي لان باش تكون عندي بوين دانفليكسيون خاص تكون عندي شونجمون في التقعر اولا في التحدب ديال لا فونكسيون ديال لا كورب ريبريزونطاتيف دو لا فونكسيون اف. دونك باش تكون عندي بوين دانفليكسيون كيف ما قلت كشرط من الشروط خاص تكون اف سكوند كتنعدم وكتغير من الاشاره ديالها. Donc la question on déduire que C admet un point d'inflexion dont on déterminera les coordonnées. Les points donc B, je vais écrire simplement les points ou bien le point d'inflexion. بطبيعة الحال باش نحددو لو بوين دانفليكسيون كيف ما قلت خصنا الاول الاشاره ديال اف سكوند. الاشاره ديال اف سكوند نذكر الاول اف سكوند on a f seconde de x est égal donc c'est 2 moins ln de x sur x au carré. x au carré déjà il est positif غيبقى لينا الاشكال في 2 moins ln de x. je dois chercher le signe de cherchons le signe de 2 moins ln de x. يعني le tableau de signe خصنا نلقاوه ديال هاد 2 moins ln de x. donc je résous l'inéquation 2 moins ln de x par exemple supérieur ou égal à 0. اللي بغا يخدم inférieur ou égal à 0 c'est pas grave. et elle est équivalente sachant que x donc soit je dois prendre là soit sachant que x il est dans l'intervalle ouvert 0 plus l'infini. les quantités sont bien définies هنا ما كاين حتى شي اشكال. donc 2
il est supérieur ou égal à ln de x. غنحيدو لا فونكسيون ln من هذا الكوتي بمعنى اننا دخلنا لا فونكسيون ريسيبروك ديال ln اللي هي الاكسبونونسيال. اكسبونونسيال مع ln هنا تحيد غيبقى لنا x il est inférieur ou égal à exponentielle de 2. Comme ça, je peux dresser maintenant le tableau le tableau de concavité de C de F. Donc F seconde. كنفضل انني نصايبوه في الطابلو كامل اللي غنعقلوا عليه ان 2 moins ln de x il est positif si seulement si x est inférieur à e au carré. وهنا راه عندي بطبيعه الحال المعادله والمتراجحتين اكبر من الصفر واصغر من الصفر لان عندي لي زيكيفالونس هنا. دونك غنلخص هادشي هذا في الجدول ديال الاشاره وانطلاقا منه غنستنتج التقعر و البوان دانفليكسيون x f seconde de x concavité de C de F. Intervalle 0 plus l'infini. Donc f seconde de x, il est positif lorsque x il est inférieur à e carré. Voilà. Il n'est pas défini la fonction n'est pas définie en 0. طبيعة الحال إلا كانت نيجاتيف ما بين 0 و او كاري لوطخ كوتي غادي تبقى لينا هنا بوزيتيف. ولا كانت عندنا عوض ديك اكبر من او تساوي في ديك لينيغاليتي اللي كنت خدمت من قبل الا كانت عندي في بلاصتها تساوي فغادي نحصل على ان باش تكون اف سكوند كتساوي 0 اكس خصو يساوي او او كاري. دونك هنا لا كونكافيتي il est dirigé vers les ordonnées négatives وهنا la concavité il est dirigé vers les ordonnées positives. On remarque que f seconde il s'annule. Le point d'abscisse x est égal à e au carré et il change de signe au voisinage de ce point, alors on a un point d'inflexion. Alors, donc le point هذه سميوها par exemple A, l'abscisse ديالها e au carré ou l'ordonnée ديالها f de e au carré est un point d'inflexion. Est un point d'inflexion A C de F. بالنسبة للا courbe. بطبيعة الحال on peut calculer f de e au carré. F de e au carré, donc c'est e au carré plus 1 demi moins ln de e au carré اللي هي moins 2 plus 1 demi fois ln de e au carré اللي هي 2 au carré. Donc il y a e au carré. هنا عندنا 4 sur 2 c'est 2. Donc 1 moins 2 sont deux nombres opposés à aller plus 1 demi. Voilà donc f de e au carré هذا هو الأرتوب c'est e au carré plus 1 demi. نقدروا نعطيو la valeur approchée ديالها e هي 2,71 au carré plus 1 demi وهكذا حصلنا على le point d'inflexion qu'on cherche اللي هي a اللي الأفصول ديالها e au carré و f de e au carré هي عندنا هنايا. كتبقى لينا كيمكن لينا نضيفوا عفوا هنا التجريبي هنا كيسالي هذا الامتحان هذا بالنسبه لليكزارسيس الثاني. يبقى لينا ليكزارسيس الثالث اللي فيه لو شوا ما بين جوج ديال لي زيكزارسيس اخرين اللي فيهم الكالكول دانتيغرال. وحده فيها لا فونكسيون اكسبونونسيال وحده فيها لا فونكسيون ln. كان ممكن اننا نضيفوا بعض الاسئله هنايا مثلا الانشاء ديال هاد لا كورب ريبريزونطاتيف دو اف. يمكن لكم اذا هنا تنشئوا هاد لا كورب هادي. دونك حنا غادي نتوقفوا هنا بما ان الاسئله عندي حد هنا كتوقف في هاد ليكزارسيس. في الفيديو الجاي ان شاء الله غادي نشوفوا داك ليكزارسيس اللي قلت لكم دو شوا.